دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے، اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ میں ہاں دوستو تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ ہݨ کھٹ، تحصیل لیاقت پور۔ تے اے ویڈیو ہی لیاقت پور اللہ والے چوک وچ کھڑ تے بݨیندے کھڑے ہاں۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ دوستو ایویں ہک دا ہک ݙوہڑا، جو مجبوریاں ہن، نسے ݙس سڳدے، ساݙے پر ہن پر کہیں بھن چھوڑین۔ ساݙے جھڳیاں ہن چنڳے گھر وانگے، ساݙے گھر دے گھر کہیں بھن چھوڑین۔ ساݙی کھیݙ دے جتنی کھیݙݨے ہن، بند کر تے در کہیں بھن چھوڑین۔ ساݙے دل دے شیشے اݨ کھٹ سئیں، ݙو ڳالھیں کر کہیں بھن چھوڑین۔ ساݙے دل دے شیشے اݨ کھٹ سئیں، ݙو ڳالھیں کر کہیں بھن چھوڑین۔ دوستو، شعر چنڳا لڳے تاں سوہݨے کمنٹ کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ میں فقیر دے حق اچ دعا کریسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ ہݨ کھٹ۔ جیوو، جگ جگ جیوو۔ السلام علیکم۔